بوہڑ کے حاجی محمد شہزاد سنجرانی نے المنظور نیوز کو بتایا کہ 20 سال قبل ہم چار بھائی اور دو بہنوں نے باہمی طور پر رقبہ تقسیم کیا تھا۔ اب میرے رقبہ کے نزدیک پختہ سڑک تعمیر ہو رہی ہے۔ اب میرا بھائی احمد میری زمین پر قبضہ کرنا چاہتا ہے۔ انہوں نے وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار، ڈپٹی کمشنر ڈیرہ غازی خان، اے سی تونسہ سے مطالبہ کیا کہ فوری طور پر مجھے انصاف فراہم کر کے ان کے خلاف کارروائی کی جائے۔ السلام علیکم، وستی بوہڑ، تحصیل تونسہ، ضلع ڈیرہ غازی خان توں میں عرض کریندا پیاں۔ اساں بھراویں رقبے آپت اچ ونڈے ہن، جیندے وچ 20 سال تھیندے پئن۔ چار بھرا، ݙو بھیݨیں۔ ݙو بھیݨیں کوں اساں رقبہ لمی پاروں ݙتا ہا، اوندے نال بھرا کوں ابھی پاروں ݙتا ہاسے، ہک کوں۔ ترائے بھرا اساں پچادھ پوادھ ہاسے۔ سلطان ولد جمال خان پوادھی پاروں ہئی، احمد ولد جمال خان آدھی رقبے دے وچ قبضہ کیتا ہاسی، اوں ونڄ کے اپݨے درخت رہائی کھڑے، اپݨے لنٹر پاتی کھڑے، فوٹو تصویراں نال انہاں دے رقبے دیاں۔ پچادھی پاروں میݙا رقبہ ہئی، آمد رفت دے اتے ہئی، اوں ویلے ٻکریاں، بھیݙاں، مال میݙی رڑھ کھا ویندیاں ہن، میکوں اڄاڑ اچ ݙتا ہانے۔ اڄ وزیر اعلیٰ صاحب روڈ ݙتے، قسمت نال روڈ آ ڳئے۔ ہݨ جیڑھا ہے تاں میکوں دھمکیاں ݙیندے، تڑیاں ݙیندے، دڑکے ݙیندے، میݙے رقبے تے سٹے کرائی کھڑے، میکوں آہدے رقبہ ایں تے ولا ونڈوں، انصاف کیتا ونڄے، حق کیتا ونڄے۔ میݙی عرضی ہے ڈی پی او صاحب تاݨی، ایس ایچ او صاحب تاݨی، وزیر اعلیٰ تاݨی میݙی عرض ہے، انصاف کیتا ونڄے۔ سٹے کیتی کھڑے میݙے اتے، میکوں دھمکیاں ݙیندے، بھڑدے، لڑدے، ایندے وچ انصاف کیتا ونڄے، ایندی انصاف دی اپیل ہے۔ اے رقبہ اوں ویلے اینکوں اگر جیکر ہلکا لڳدا ہا تاں ابے میکوں ݙتے ہن پیسے ویچ کنے، اے اسٹام نال ہے، اے میں 50,000 دا اوں ویلے ویچا ہئی، اسٹام 70,000 دا تھیا ہئی، 50,000 دا ویچ کے جیڑھی جاہ دے اتے کھڑے ہیں اساں، ایہا جاہ ہئی، اوں ویلے میں 50,000 دا ویچا ہئی، اتھاں گڑکاں ہن، کھݙاں ہن، 50,000 دا ویچ کرانگن، کئی سال دے بعد میݙے پتریں 2.5 لکھ دا ولا گھدے، انہیں 70,000 دی اتھاں بھران کرائی ہئی، اوں ویلے اتھاں جھک ہئی، کھݙاں ہن، جیڑھی جاہ تے کھڑے ہیں اساں۔ اوندے بعد انصاف تھیا ونڄے، میݙی وزیر اعلیٰ تاݨی اپیل ہے۔ السلام علیکم، میں خان محمد علی پیاں صادق والا جن کے۔ اے ساݙے ہمسائے ہن، اساں انہیں دے نال پچادھوں ہیں، اے پوادھ ہے۔ انہیں رقبے ونڈے ہن، انہیں ہیندے کھڑے ہن، حاجی شہزاد حق دے اتے، راجہ میٹی میں خواہ مخواہ ایویں ٻئے دے اتے ایہو کرݨا چاہندے، زوری تے قبضہ کرݨا چاہندے، سٹے ہن، یہ ہن، وہ ہن، ایویں خواہ مخواہ ایہو کرݨا چاہندے، او حق دے اتے، او حق ایہو کرݨا کھڑا ہے۔ ہاں بھرا، اے جیڑھا رقبہ جتھاں حاجی شہزاد کھڑے، اے حاجی شہزاد دا ہے۔ جتھاں احمد میٹ کھڑے، او حاج احمد میٹ the ہے۔ جتھاں سلطان کھڑے، او سلطان دا ہے۔ جتھاں عبدالرحمن مرحوم کوں اللہ اوندی قبر کوں جنت دا باغ بݨاوے، او ٹر ڳئے، او رقبہ اوندا ہے۔ اوں ویلے بھراویں سارا کجھ اپݨی خوشی برضا نال اے رقبے ونڈے ہانے۔ اڄ توں کئی سال دی ڳالھ ہے۔ او رقبے، اے رقبہ انہیں شہزاد ویچا ہا، ولا ویچ کے ہݨ 2.5 لکھ دا اوہو بھرا کنے گھدی کھڑے، اوہو بھرا پیسے گھدی کھڑے احمد۔ اوندے بعد اڄ جیڑھا روڈ آئے، روڈ دی وجہ کنے اوکوں لالچ پئے ڳیا احمد کوں، تے او بھراویں کوں تڑاوݨ چاہندا کھڑے۔ میں روڈ تے ول ونڄاں، بھرا ایݙے ول آون، اے کوئی طریقہ تے نہیں بݨدا، نہ اے حق حاصل ہے۔